الصلوٰۃ والسلام بیان کریسن۔ سیدزادے دے فوراً بعد ذاکر مسافر شام سید ضیغم عباس شاہ صاحب درے خان والے شبیہ ذوالجناح برآمد کریسن۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمنیں تے لعنتاں، علی ولی اللہ دے دشمن تے لعنتاں، محمد و آل محمد دی سلامتی واسطے بلند تر صلوات۔ صل علی محمد۔ ضیغم صاحب، ٹھیک۔ یا علی۔ دعا ظہور امام زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ بلند تر صلوات پڑھو۔ اپݨے اپݨے گناہاں دی بخشش واسطے اچی صلوات پڑھو۔ ہک نعرہ بھی سݨاؤ حیدر کرار دے نام دا۔ خالق کائنات تہاݙا اس مقدس مقام تے ٹرایا، بانیان دی سعی و محنت فرش ازاں وچھایا۔ ساریاں دی پڑھائی تے میں حقیر دی نوکری، 12واں اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جتنے بھی ٹر کے آئے ہو، میں سید دی دعائیں، ذکر دا صدقہ، اکبر دا بابا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ اگر رنجے نہ تھیوو تاں اے تھوڑے اتھاں آؤ، اے جیڑھے پچھاں ٻیٹھے وے تاں تھوڑے اڳاں آؤ۔ آؤ۔ اے جوان بشیر، توں اڳاں آ مڑی۔ مولا، ایں ذکر دا صدقہ، مولا، جنہاں جنہاں مومنین مومنات میرے ذمے دعا لئی اے، مالک انہاں دیاں دعائیں پوریاں فرما۔ ساݙے بھائی دی جیڑھی پریشانی ہے، تکلیف ہے، ذکر دا صدقہ دور فرما۔ غلام سرور دے مال رزق دی برکت عطا فرما۔ ٻچیاں دی زندگی دراز فرما۔ ایندے والدین دے درجات بلند فرما۔ جتنے آئے ٻیٹھے ہو، ایں ذکر دا صدقہ، اکبر دا بابا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ ماں حسین دی تہاݙے اتے راضی ہووے۔ وقت کوں مد نظر رکھ کے میݙے بعد سید بادشاہ ہے، اوں شبیہ برآمد کرݨی ہے۔ تے میں چاہناں جو میں تھوڑے جئے وقت دے وچ تہاکوں مکمل ایویں حاضری چا ݙیواں، مجلس چا سݨاواں، تساں میݙے حق اچ دعا تے میں تہاݙے حق اچ دعا۔ لیٹ میں ضرور تھیاں، جو ہک مجلس پڑھݨی ہئی میں کوٹ ادو۔ نہ، نہ، تیکوں تھیوݨ ݙیندم سرور۔ اے کوئی ڳالھ ہے؟ نہ، یا علی، یا علی۔ یا علی۔ حسین دی عطا ہیوی جہاں دے دل کوں چین ہے، لکھاں یزید مر ڳئے اڄاں تائیں حسین ہے۔ لکھاں یزید مر ڳئے اڄاں تائیں حسین ہے۔ تیݙے ذہن وچ فساد ہے، تیݙے عقل وچ شعور نہیں۔ اوئے یزید زندہ باد نہیں، حسین زندہ باد۔ حیدر علی۔ یا علی، یا علی، یا علی۔ بابا، چہلم دی مجلس ہے، چہلم منائی ٻیٹھے ہو۔ ایویں سیدزادے دی آمد تک بھئی ہک جملہ عظمت دا، اوندے بعد ذکر مصائب۔ تساں میݙے حق اچ دعا تے میں سید تہاݙے حق اچ دعا۔ ہے اجازت؟ اکبر دا بابا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ آ ڳئے سید بادشاہ، ہک اچی صلوات پڑھو چا۔ آ ونڄو۔ آؤ سائیں۔ بے شک۔ اجازت ہے؟ بسم اللہ۔ مولا تہاݙی زندگی کرے۔ ایویں 4 توں 5 منٹ دا جملہ، تاکہ تہاݙی تھکن ہی دور تھی ونڄے۔ علی انور۔ ݙو لفظ ہن، ہک صادق، ٻیا ہے صدیقہ۔ صادق، صدیقہ۔ صادق اوکوں آہدن جیڑھا اپݨی پوری زندگی اچ ڳل کرے تے اوندی ڳل اچ کتھائیں رئی دے داݨے جتنا فرق نہ آوے، اوکوں صادق آہدن۔ اوکوں صادق آہدن۔ ٻیا ہے صدیقہ۔ ایں واسطے سیدہ دا لقب ہے صدیقہ۔ بی بی کوں آہدن، کیا آہدن؟ صدیقہ۔ لقب ہے نا بی بی the. صدیقہ اوکوں آہدن جیڑھی ڳل تھئی نہ ہووے تے منہ اچوں کڈھے تے اوں ویلے بݨ ونڄے، اوکوں صدیقہ آہدن۔ علی ولی اللہ۔ اوکوں صدیقہ۔ اتھاں پتر پئے پچھدن، اماں ساݙے کپڑے؟ بی بی آہدی درزی کن۔ ہݨ میݙا تہاݙے اتے سوال ہے، ڳئے پئے ہیں؟ اتھاں بی بی آکھے، اتھاں بݨ ڳئے۔ اتھاں بی بی آکھے کپڑے درزی کن، اتھاں بݨ ڳئے۔ خالق دی آواز ہے، اے جبرائیل سدرہ چھوڑ، جنت چوں پوشاکاں چوا، او ہے صدیقہ۔ اوں کپڑے منگن، پہنچا۔ ہݨ اتھائیں جبرائیل رک ڳئے۔ جبرائیل آہدے، ہائے سائیں، تساں کائنات دے مالک ہو، خالق ہو، جرات نہیں، ہک ڳل پچھاں چا؟ خالق آکھے، پچھ۔ آہدے، نہیں، پچھدا ایہو کجھ ہاں، جݙاں آدم کوں کڈھا ہاوے، سب شے گھدی ہاوے چا؟ بھئی میں اللہ دا قانون ہے جو جنت دی شے زمین تے ونڄ نہیں سڳدی۔ آدم کن، ہݨ میکوں پئے آہدے ہو، جنت اچوں چا تے ونڄ۔ خالق آہدے، جبرائیل، سوچ کے ڳل کیتی کر۔ آدم جنت اچ رہندا ضرور ہا، جنت دا مالک نہ ہا۔ یا علی، جنت اچ رہندا ہا، مالک۔ ہݨ منگے جنت دے مالک۔ انہاں واسطے میݙا قانون نہیں۔ جیڑھا کجھ اے چاہندن، میں اوہو چاہنداں۔ جیڑھا کجھ اے چاہندن، اوہو میݙا قانون بݨدا ہے۔ ہݨ ایہو جملہ نیاز حسین سݨے، کپڑے گھن ڳئے، اڄ کمی سݙاوݨے، درزی بݨ کے ونڄݨا ہے۔ آ ڳئے، دھکا الباب کیتا۔ کون؟ انا خیاط الحسنین، میں حسنین دا درزی۔ اڄ ملائک دا سردار نہیں سݙایا، جبرائیل نہیں سݙایا۔ حبش دی ملکہ اندروں آ کھڑی۔ جبرائیل بھرا سلام، میݙا سلام۔ کیویں آئے؟ جنت چوں پوشاکاں گھن ڳئے سرداراں دیاں۔ بی بی آہدی پوشاکاں ݙے۔ پوشاکاں ݙے، پوشاکاں گھدیاں۔ بی بی اکھاں تے لایاں۔ جبرائیل آہدے، ونڄ سڳداں؟ بی بی آہدی، خبردار، اتھائیں رک۔ اڄ آیا کھڑا ہے میݙے پتراں دا کمی بݨ کے۔ خبردار، جے تک میں اجازت نہ ݙیواں، قدم نہ چاویں، ورنہ ملائکی توں ہتھ دھو ٻہسیں۔ جݙاں اجازت ملی تے وت ول ڳئے۔ ڳل ایہا کرنا، جݙاں اجازت ملی تے وت ول ڳئے۔ مالک، میں کمی بݨ کے ڳیاں، حسنین دا درزی بݨ کے ڳیاں۔ جتنی دیر مالکاں اجازت نہیں ݙتی، میں کھڑا ریہاں، ہلا ہی نہ۔ ہݨ پوشاکاں چوایاں نے، انہاں دے دروازے تے بھیڄئی، کمی بݨائی، ہݨ ایندی اجرت منگداں، اجرت ݙے۔ علی ولی اللہ۔ یا علی، یا علی۔ اجرت منگداں، اجرت ݙے۔ مالک آہدے منگ، کمی بݨ کے ڳئیں حسنین دا، منگ اجرت۔ آہدے سئیں اجرت ایہو کجھ منگداں، میکوں حسین دی جنت ݙکھا۔ حسین دی جنت، جیڑھی حسین دی جنت ہے، او ݙکھا۔ مالک آہدے چوکھی مہلت وقت منگدیں۔ جبرائیل آہدے 85,000 سال۔ ہݨ میں ݙیہداں نا کہ کیڑھا نندرے، فجر دی مجلس شروع ہے، پتہ نہیں تھکے ٻیٹھے ہو، جاڳدے ہو، کیویں ہے؟ ݙکھائے میݙو۔ 85,000 سال۔ مالک آہدے ونڄ، میں تیکوں عطا کیتے۔ 85,000 سال ہی، ونڄ حسین دی جنت پھر۔ ونڄ۔ کیا یاد کریسیں، اجرت ݙتی میں۔ حسنین دا کمی بݨ کے ڳئیں، جیندا کمی بݨ کے ڳئیں، اوندی جنت واسطے تیکوں 85,000 سال ݙتے، ونڄ پھر، پھر۔ جیڑھلے جنت پھر گھنے، وت اپݨی ڈیوٹی تے آ ونڄے۔ 85,000 سال منگ کے حسین دی جنت تے جبرائیل قدم رکھائے۔ جنت پھردا، پھردا، پھردا 80,000 سال مک ڳئے۔ 80,000 سال مک ڳئے۔ باقی بچے کتنا؟ 5,000۔ 80 مک ڳئے، 5,000 بچے۔ علیحدہ ڳیا ٻیٹھے، ہک جاہ تے ٻہہ ڳئے۔ اپݨے آپ کوں ٻیٹھا آہدے، جبرائیل، بڑا خوش قسمت ہے، حسین دی جنت پھریں۔ باقی بچ ڳئے 5,000۔ جبرائیل آپ کوں ٻیٹھا آہدے، میکوں یقین ہے، اے 5,000 ہی مکسی، جنت ہی مک ویسی۔ 85,000 اچ پوری جنت پھر کے توں ولا اپݨی ڈیوٹی تے، وت تیݙی اوہا ڈیوٹی، عرشاں توں وت سائیاں دے دروازے تے۔ اے ڳل کریندا ٻیٹھے، ڳل کریندا ٻیٹھے، ݙکھائے میݙو، ڳل کریندا ٻیٹھے۔ حسین دی جنت دی حور لوبا۔ یا علی یا۔ جنت دی حور لوبا سامݨے آ کے، جبرائیل سلام، میݙا سلام۔ جبرائیل، کیا آہدا ٻیٹھیں؟ اوں آکھے کمی بݨ کے ڳیم، 85,000 سال منگیم حسین دی جنت پھرݨ واسطے۔ 80 مکائی ٻیٹھاں، پنج بچ ڳئے۔ ایں یقین اچ ٻیٹھاں، اے پنج ہی مکسی، جنت ہی مکسی تے وت ڈیوٹیاں۔ لوبا آہدی سر چا تے میݙو ݙیکھ، کیا آہدا ٻیٹھیں؟ یا علی یا۔ اوں آکھے سر چا تے میݙو ݙیکھ، کیا آہدا ٻیٹھیں؟ اوں آکھے میں آہدا ٻیٹھاں، 80,000 سال ہی مکسی، 85 مکسی، پنج باقی بچ ڳئے، جنت ہی مکسی، میں پھر کے ڈیوٹیاں تے۔ لوبا ایویں مونڈھے تے ہتھ رکھائے۔ لوبا آہدی 85,000 سال منگ کے خواہش ایہا رکھی حسین دی جنت پھراں۔ ایہو نیاز حسین آخری بندے تک سر چوائے، میں سید دا جملہ سݨائے۔ خواہش ایہا رکھی ہئی جو حسین دی جنت پھراں۔ لوبا آہدی سر چا تے میں تیکوں ݙساں، جیڑھا 80,000 سال پھریا ٻیٹھیں نا، حسین دی جنت نہیں، او 80,000 سال اچ اڄݨ توں حسین دے کھݙاوݨ آلی ماء فضہ دا ویڑھا ہی ناہیں پھرا۔ زندگی اڄݨ تاں توں حسین دے کھݙاوݨ آلی ماء دا ویڑھا ہی نہیں پھرا۔ تے توں ڳلاں کریندا ہیں حسین دی جنت دیاں۔ اوں آکھے حبش دی ملکہ دے اڳوں ویڑھے سلیمان دا، مثم دا، ابو ذر، کمبر، توں کہیں دا کہیں دا ویڑھا پھرسیں؟ کہیں دا کہیں دا ویڑھا؟ اڄݨ تاں توں حبش دی ملکہ دا ویڑھا۔ جبرائیل آکھے مجال ڳئی ہے، بس میں ولا وینداں۔ مالک آہدے او پنج ہی بخشن۔ پنج ہی بخشن۔ مالک اے تک جتنی ہووے، میں تاں حسین دی جنت دا، جݙاں انہاں دے کھݙاوݨ آلے نوکراں دا 85,000 سال اچ گھر نہ پھر سڳدا، حسین دی جنت کیویں ݙیکھ سڳساں؟ جنت دا مالک کون؟ سارے ٻولو، مولا حسین ہے۔ اتھائیں جملہ آکھ کے میں مصائب شروع پیا کرݨا۔ میکوں وقت دی نزاکت دا احساس ہے، شاہ صاحب ہوݨی شبیہ برآمد کرݨی ہے تاکہ وقت نال مجلس ٹائم نال مک ونڄے۔ جتنا میں پڑھی کھڑاں تاں اتنا میں ٻیا چا پڑھساں۔ زندگی ہو، ناراض تاں نہیں ٻیٹھے؟ اے صافا میݙا ہے؟ میں مالک ہاں؟ کوئی نہ۔ زوار بشیر آہدے 300 ݙیساں، میں آہدا میں نہ ݙیندا۔ سرور آہدے 100 ݙیساں، میں آہدا اے گھن۔ مجمع تاں پچھسی، شاہ صاحب یا تیݙے دماغ دا خلل ہے۔ جے زوار بشیر تیکوں 300 ݙتے، نہیں وی ݙتا۔ غلام سرور 100 چا ݙتا، میں کہیا بھئی تہاکوں کیڑھی تکلیف ہے؟ مالک میں ہاں، کہیں کوں 300 اچ نہ ݙیواں، کہیں کوں 100 اچ ݙیواں۔ ہݨ سر چا تے میݙے ݙیکھ، جنت حسین دی، حسین دی مرضی، کہیں کوں ہزاراں سجدیں چ نہ ݙیوے، کہیں کوں ہک ہنج دے بدلے چ ݙیوے۔ کہیں کوں ہزاراں سجدیاں اچ نہ ݙیوے تے کہیں کوں ہنج دے بدلے چ ݙیوے۔ جنت دا مالک حسین ہے۔ اگر جنت گھنݨی آئی نا، قبلہ شاہ جی، میں سید آہدا رہناں، جنت گھنݨی آئی حسین دے دروازے تے آ، مولی دے دروازے تے نہ ونڄ۔ جنت مولی کن نہیں لبھݨی۔ جنت انہاں توں لبھݨی ہے۔ جنت انہاں دے دروازے توں لبھݨی ہے۔ 85 سال، 85,000 سال جبرائیل منگ کے جیڑھا حسین دی جنت نہیں پھر سڳا، اتنی وسیع جنت دا مالک حسین۔ غریبی ݙیکھ، اتنی وݙی جنت دے مالک دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ جی بابا، میں بسم اللہ کراں۔ زندگی ہووے ماں حسین دی، ماں حسین دی تہاݙے اتے راضی ہووے۔ زندگی ہووے۔ ہمارے آہدے شاہ صاحب، جیڑھا کائنات دا مالک ہے، اوندا کفن کوئی نہیں، اوندی بھیݨ دی چادر کوئی نہیں۔ ݙسو، کہیں پوائے کفن؟ اڄ کتنے وݙے بھیݨ بھرا دی لڄپالی ہے، کربلا ونڄ او کفن پیا ونڈیندا ہے، شام ونڄ او چادراں پئی ونڈیندی ہے۔ واہ واہ، واہ واہ، زندگی ہووے، ماں حسین دی راضی ہووے بابا۔ ایویں نا حسرت ہے، جیڑھا ہی کوئی زوار ویندا ہے کربلا، آہدے ہو نا، یار ٻیا کوئی شے نہ آݨے، کفن گھدی ونڄے۔ مر ونڄݨ آلے کوں جݙاں کربلا دا کفن ملدا ہے، جنازہ پڑھݨ آلے وی آہدے کھڑن، یار بڑا خوش نصیب ہے، کربلا دا کفن پاتی ویندا ہے۔ کربلا دا کفن پاتی ویندا ہے۔ کتنا خوش نصیب او بندہ ہے جیکوں کربلا دا کفن ملے۔ اڄ او کفن پیا ونڈیندا ہے بھیݨ شام اچ۔ اڄ جیڑھے شام دے زوار ٻیٹھن، میں سید بی بی the ذری دا زوار ہاں دو دفعہ دا۔ اڄ ونڄو نا ݙیکھو، چادراں ٹنگیاں کھڑن زوار انج۔ تے جݙاں پردہ دار ویندن پاکستان دے، ماتم کریندن، ہوش ہی نہیں ہوندا۔ تے آہدن، ایݙے اوکھے پندھ کیتے نی۔ اوہی بھرا دے قاتلاں دے کٹھے۔ ایݙیاں اوکھیاں منزلاں، بھرا دے قاتلاں دے کٹھے۔ تے جݙاں پردہ داراں دے سر توں چادراں جھݨ پوندین، خدام اڳاں ودھ کے آہدن، چادراں پواؤ۔ اوندا حکم ہے۔ اوندا حکم ہے، میݙی ذری تے کوئی مستور سر ننگے نہ آوے، میں علی دی دھی توں برداشت نہیں تھیندا۔ او میں بسم اللہ کراں، جوانیاں، جوانیاں ماݨو، زندگی ہووے، میں علی دی دھی توں برداشت نہیں تھیندا۔ اڄ منائی ٻیٹھے ہو چہلم۔ اوندا چہلم جئیں بھیݨیں کوں کہیں نہیں کرݨ ݙتا۔ کہیں کرݨ ݙتے؟ سارے ٻولو۔ کرݨ ݙتے؟ سارے ٻلائے۔ ݙو جملے اتھائیں سݨو۔ جوانیاں ماݨے، تیݙی حسرت زندگی رہی وت پوری چا کریساں۔ چلو اڄ ہک موضوع ٹر پئے، اوندے مطابق میکوں ݙو جملے ہو مصائب دے۔ زندگی رہی ویرݨ دی ولا میں مصائب دی حسرت پوری چا کریساں۔ شاہ صاحب کوں میں ممبر ݙیواں۔ 1.75 سالاں دے بعد زیور لتھن۔ کتنے؟ 1.75 سالاں دے بعد جݙاں زیور لتھن، اوں ویلے گسنیاں زخمی آئن۔ مومن ہک، میں ایہو جملہ پڑھدا پیا تاں مومن ہک سوال چا کیتے، اوں آکھے، شاہ جی، کݙہیں زیوراں نال ہی زخم تھیندن؟ پتہ نہیں محمد دی امت کیہو جھئیں زیور پوائن۔ میں تاں سید ہاں، میں زیور پڑھدا رہناں۔ زندگی ہونی۔ زوار بشیر ہے، مولا دا ذاکر ہے، آہدے سید زادہ لتھے نہیں، آپیں گس گس کے لہہ ڳئے۔ گس گس کے زیور علی دیاں دھیاں دے لہہ ڳئے۔ اتنی وݙی غربت ہے۔ 3 گھنٹے 48 منٹاں توں بعد ماء دربار اچ ولی ہے، دھی نہیں سنڄاتا۔ 1.75 سالاں دے بعد دھی ولی ہے، بھرا نہیں سنڄاتا۔ بھرا نہیں سن۔ بڑے پراݨے عزادار ٻیٹھے ہو یار، کتنے بندے ٻیٹھے ہو جنہاں دے رشتہ دار، عزیز، اقارب غیر ملک اچ ہن، ہن یا کوئی نہیں؟ دبئی، سعودیہ کو نہیں ڳئے کھڑے؟ 8 سالاں بعد ولن، بھیݨ نہ پچھݨیسی؟ سارے ٻولو۔ سنڄاݨ ڳئی ہے؟ 40 سال بعد زوار ٻیٹھا تے یوسف کوں بھیݨ ملی ہے، پہچاݨ ڳئی ہے، پیو ملے، پہچاݨ ڳئے۔ اڄ وی اگر اݨ سونہاں بندہ تہاکوں پاکستان دے کہیں کونے تے مل ونڄے، اوہو بندہ 2 سالاں بعد ملے، سنڄاݨ گھنسو، یار فلاں جا تے ملا ہاں میں۔ غربت ݙیکھ، جݙاں ولی ہے، حنفیہ پچھدا کھڑا ہے، میکوں ݙساؤ انہاں چوں میݙی بھیݨ کیہری ہے؟ انہاں چوں میݙی بھیݨ کیہری ہے؟ 1.75 سالاں دے بعد ذاکراں توں سݨدے ہو۔ جی بابا، زندگی ہووی زوار صاحب، میں بسم اللہ کراں، ماں حسین دی راضی ہوونے، ݙو ویݨ تہاݙے تک پہنچاوݨا چاہناں۔ روسو اتنا جتنا محمد دی دھی چاسی، ماں حسین دی جتنا منظور کریسی، اتنی ہنج آسی۔ مولا تہاݙا ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ اے ذاکراں توں سݨدے ہو نا بھئی، یزید کوں محمد مصطفیٰ خواب وچ ملے تے اوں آکھا، میݙی آل دیاں قیداں چھوڑ۔ نہیں، میں سید آہدا کھڑاں، پہلے تئیں کمینے کوں محمد زیارت کرا نہیں سڳدا۔ محمد 1.75 سالاں بعد زیارت کرائی ہے، پہلے نہیں آہدا محمد۔ سارے ٻولو جی، ایویں نا، ایں لوگاں توں پچھا ہے، میکوں ݙساؤ شام دے حالات۔ ایکوں سپاہیاں آکھے، اللہ لعنت کری، شام دے وچ تیݙے اتے لعنت پئی تھیندی ہے۔ تیݙے اتے لعنت پئی تھیندی ہے۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، لوگاں کوں پتہ لڳ ڳئے حسین حق تے ہا، توں جھوٹا ہیں۔ اوندی بھیݨ دے خطبیاں شام ہلا ݙتی ہے۔ میں سید آہدا رہناں، جیرھا شہر محمد کن فتح نہیں تھیا، جیرھا علی کن فتح نہیں تھیا، محمد دی دھی 1.75 سالاں اچ فتح کر کے ولی آئی۔ ایں واسطے بی بی کوں آہدن فاتح شام۔ اے آہدن اگر تیں سجاد کوں ٻیا قید رکھا، تیݙا تخت برباد ہو ویسی، تیݙی شاہی تباہ ہو ویسی۔ اے سپاہیاں کوں آہدے، کراں کیا؟ میں بالکل ویݨ دے نیڑے ہاں۔ آہدے، میں کراں کیا؟ آہدن، منت کر، سجاد کوں دربار اچ سݙا، سجاد کن معافی منگ چا۔ جملہ ایہو سݨے زوار صاحب۔ تے سجاد کوں آکھ، وطن تے ول ونڄ۔ جتنا کوئی اڄڑا ہویا ہووے، اے سیلاب آئے، کوئی نہیں آیا، کتنے لوگ بے گھر تھئن۔ ایویں خوراک ملدی پئی ہے، راشن پاݨی ملدا پئے، ٹینٹ، بسترے، سب شے مل ڳئی ہے۔ اوندے باوجود حسرت ایہا ہے، کݙاں وطن تے ویسوں۔ اتنیاں سہولتاں دے باوجود حسرت، جیندے کن پچھو آہدن، یار دعا منگو، ملدی سب کجھ پئی ہے، وطن وطن ہوندا ہے۔ اللہ گواہ ہے، شام تھیندی پئی ہے، میݙے سامݨے شیعان حیدر کرار تشریف فرماؤ، وید غریب سجاد اے۔ جو یزید آہدے وطن تے ول ونڄ، سجاد رو کے آہدے میں وطن تے ونڄ کے کیا کریساں؟ اللہ لعنت کری، میݙی کیڑھی شے بچائی ہئی، میݙا ریہا کوئی نہیں، میݙے ماݨ مک ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ جی جی، ہتھ نہ ٻدھو بابا، میں بسم اللہ کراں، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ زندگی ہوونے حسرت، میں وطن تے ونڄ کے کیا ونڄ کریساں؟ یزید آہدے کراں کیا؟ اے آہدن سجاد کوں دربار اچ سݙا تے سجاد کوں آکھ وطن تے ول ونڄ۔ ہݨ ایہو جملہ سݨائے، ادھ رات the time ہے، انوں یزید دے سپاہی ٹرن۔ زندان دے دروازے تے کیڑھی حالت ہے؟ پیو تے پتر زندان دے دروازے تے انج ستے۔ جی۔ میں بسم اللہ کراں۔ میں تہاݙے ایہے جملے پڑھدا پیاں، میں ایہے جملے پڑھدا پیاں۔ مولا تیݙی مکاݨ قبول کرے۔ زندگی انہاں جملیاں تے میں آندا پیاں۔ انج انج ستے ہوئے نے پیو تے پتر۔ ادھ رات the time ہے، زندان دے دروازے تے یزید دے سپاہی اتھاں ہن جتھاں پیو تے پتر ستے ہوئے ہن۔ اے کافی دیر پیو تے پتراں کوں ستا ہویا ݙیہدے رہن۔ ہک سپاہی اڳاں ودھا ہے۔ ایں کڑیا ہلائن۔ ہݨ تیاری کرو، میں تاں کوئی انتظار نہیں کرایا۔ ادھ رات دے ٹائم کڑیا ہلایا نے، اس کڑی تے کڑی جو لڳی ہے، اتنا کڑیاں دا آواز پیدا ہوئے، زندان اچ علی دیاں دھیاں تڑپھیے۔ واہ واہ، واہ واہ، زندگی ہوونے، واہ۔ جی جی، میں بسم اللہ کراں۔ بھائی جان، کڑی تے کڑی جو لڳی ہے، زندان اچ علی دیاں دھیاں تڑپھیے۔ سجاد دی اکھ کھلی ہے، سید آہدے اللہ لعنت کری، بڑی مدت توں بعد میݙے تھکے ہوئے پردہ دار جڳائے نی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، تیاری، میں بسم اللہ کراں۔ جی جی، میں بسم اللہ کراں، بڑے اوکھے لفظاں تے۔ جی جی، میں بسم اللہ کراں ہزار وار۔ سید آہدے اللہ لعنت کری، مدت دے تھکے ہوئے میݙے پردہ دار جڳائے نی۔ ایہو جملہ سݨائے، زندگی ہوونے۔ سید آہدے اگر میݙا ناں نہ وی آندا، زوار بشیر، سید آہدے میکوں مسافر سݙینن، بے وطن سݙینن، قیدی سݙینن۔ سید آہدے ناں نہ وی آندا، میکوں قیدی کر کے جڳایا ہوویا۔ واہ واہ، واہ واہ، زندگی ہوونے، ماں حسین دی راضی ہو۔ جی جی بابا، میں بسم اللہ کراں۔ سید آہدے میکوں قیدی سݙ کے اٹھایا ہوویا۔ سید آہدے کیوں جڳائی؟ جملہ ایہو زوار بشیر، کیوں جڳائی؟ اے آہدے ادھ رات the time ہے، یزید دربار اچ سݙیندا پئے، پیشی ہے۔ اللہ گواہ ہے، جݙاں پیشی the time آئے، سید آہدے توں ٹر ونڄ، میں اپݨا سنگتی جڳینداں۔ اللہ گواہ ہے، جڳاوݨ دا کیڑھا طریقہ؟ رسی ہک ہئی، ڳل ݙو ہن۔ باقر دے چہرے تے جھکایا تے جاڳ، پیشی دا ویلا ہو ڳئے۔ جی جی، ماں حسین دی بابا، ہتھ نہ ٻدھو، میں بسم اللہ کراں۔ جی جی، زندگی ہوونے، میں بسم اللہ کراں ہزار وچ۔ آہدے باقر جاڳ، پیشی دا ویلا۔ ایہو جملہ سݨائے۔ باقر پیو دے رت بھری ݙاڑھی چمی ہے۔ آہدے بابا اے ݙسا، اڄ تک ادھ رات کوں کہیں دیاں پیشیاں ہوندیاں ہن؟ سید آہدے پیشیاں دے ٹائم انہاں دے ہوندن جنہاں دا کوئی وارث ہووے۔ ٻچڑا توں وی غریب ہے، میں غریب۔ سید آہدے میݙے ماݨ مک ڳئن، میں غریب۔ آہدے پیشیاں دے ٹائم انہاں دے ہوندن جنہاں دا کوئی وارث۔ واہ واہ۔ جی جی بابا، ماں حسین دی راضی۔ جی زندگی ہوونے۔ میں بسم اللہ کراں، اگر اجازت ہووے تاں پڑھاں تاں ݙو جملے۔ میں بسم اللہ کراں، تھک ڳئے ہووو تاں میں ممبر سید زادے کوں چا ݙیناں۔ اگر ݙیو اجازت تاں میں ݙو جملے پڑھداں۔ پڑھاں چا؟ زندگی ہووݨ میں بسم اللہ کراں۔ انوں پیو تے پتر ادھ رات دے ٹائم جاڳن۔ انوں زندان اچ علی دیاں دھیاں جاڳن۔ ہکل مار کے آہدی، اماں فضہ، جیو مر ونڄی اماں، جلدی کر، پتہ کر ݙے، ادھ رات دے ٹائم میݙے سجاد کوں کئیں جڳائے۔ اللہ گواہ، بی بی آہدی کھڑی اے، سجاد اندھیرا، پھپھی سݙیندی اے۔ واہ واہ، واہ واہ، ماں حسین دی۔ او میں قربان ہو پواں۔ جی، جی بابا جی، میں بسم اللہ کراں، ہزار واری زندگی ہوونے، ماں حسین دی راضی ہوونے۔ اللہ گواہ اے، سجاد تے باقر زندان دے اندر ہن۔ جی اماں، بی بی آہدی اے، کئیں جڳائی؟ سید آہدے، اماں پیشی اے، یزید سݙے۔ بی بی آہدی، ادھ رات the time ہے، ویندیں ونڄ، لیکن جے تک ولسیں نہیں، میں اتھائیں کھڑی ہاں۔ پردہ داراں کوں آہدی ہے، جلدی کرو، قرآن چاؤ۔ ادھ رات the time ہے، دشمن دا دربار ہے، میݙا بیمار دربار۔ بی بی آہدی، شالا میݙا سجاد خیر نال ولے۔ واہ واہ، واہ واہ، زندگی ہوونے ماں۔ جی، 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 میں بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، سجاد، جی بابا جی، میں بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، سجاد میݙا کوئی بچ ڳئے، تیݙے بغیر میݙا کوئی سہارا نہیں۔ ݙکھائے میݙو، پیو تے پتر ٹردے ادھ رات دے ٹائم یزید دے دربار اچ آئن۔ اے حرامی تخت تے ٻیٹھا ہے، تخت تے ٻیٹھا ہے، سجاد تے باقر سامݨے آ کھڑن۔ اے سپاہیاں کوں آہدے، جلدی کرو، کرسیاں گھن آؤ۔ سجاد آہدے، کئیں دے واسطے کرسیاں منگینا ایں؟ آہدے، کرسیاں تے ٻہو، تھک پئے ہو۔ اللہ گواہ ہے، سجاد دی رت ودھ ڳئی ہے۔ روندا ہے، رو رو کے کھڑا آہدے، کجھ شرم کرو، ایں نجس جگہ تے، تے میکوں کرسیاں ݙیندے ہو کئیاں، جتھاں کئی گھنٹے پابند تھی کے میݙیاں پھپھیاں۔ جی، جی بابا، ماں حسین دی۔ میں بسم اللہ کراں، زندگی ہووے۔ آہدا کھڑا ہے، سجاد کرسی تے ٻہہ۔ سجاد آہدا، تیکوں کرسیاں ہݨ یاد ہن، جݙاں میݙا چمن اڄڑ ڳئے۔ واہ واہ، واہ واہ، زندگی ہوونے، ماں حسین دی راضی ہوونے۔ اکبر دا بابا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ میں بسم اللہ کراں۔ بڑے رو ٻیٹھے ہو، کوشش کرو 2 منٹ ہور۔ ممبر سید زادے دے حوالے کراں۔ سجاد آہدے، کیوں سݙائی؟ اے آہدے، تیݙی منت کرینداں، وطن تے ول۔ سید آہدے، وطن تے ونڄ کے کیا کریساں، میݙی کیڑھی شے بچئی ہے؟ جݙاں بار بار آکھس وطن تے ول ونڄ، سجاد دی رت ودھ ڳئی ہے، رو رو کے کھڑا آہدے، توں ہݨ آہدا ہیں میݙی قید رہا ہے، تے میݙا بخت اقبال لٹا ڳئے، تیݙے شہر دے وچ رہیا رات روندا میں میاں دھم شیر۔ واہ واہ، جی بابا جی۔ جی، جی، میں بسم اللہ کراں، ہزار زندگی ہوونے، زندگی ہوونے۔ ماں حسین دی تہاݙے اتے راضی ہو۔ اے آہدے وطن تے ول ونڄ، بڑا اوکھا لفظ ہے۔ سید زادے توں ہی معافی منگے، جتنے مومن ٻیٹھے ہو، ایہو توجہ تھی ڳئی نا ایں لفظ تے، مکاݨ تھی ویسی۔ جݙاں سجاد آکھے، کیا ونڄ کریساں؟ اے تخت لتھے، تاج زمین تے رکھے، سجاد دے سامݨے ول ہتھ ٻنھ کے آہدے، حسین دا ٻچڑا، ایہا چھوٹی جیݙی غلطی میکوں معاف کر۔ جݙاں آکھے چھوٹی جیݙی غلطی، سید آہدے، حیا نوی آندا، میݙی بھیݨ دے در، میݙی بھیݨ دا ݙاج۔ سید آہدے، اے ݙسا، میݙیاں پھپھیاں دیاں چادراں۔ آہدے، اللہ لعنت کریے چھوٹی۔ واہ واہ، واہ واہ، زندگی ہوونے، زندگی ہوونے۔ واہ واہ، جی، جی، میں بسم اللہ کراں، ماں حسین دی راضی ہو۔ سید آہدے، کمینہ، اے چھوٹی غلطی ہے، میݙا باغ اڄاڑے، میݙا چمن تباہ کیتے۔ اے آہدے، سجاد وطن تے ول ونڄ۔ سید آہدے، میں کلھا وارث نہ ہاں، میݙی ماں وارث ہے۔ یزید آہدے ونڄ ماء کوں آکھ وطن تے ول ونڄے، ماء نال مشورہ کر۔ ادھ رات the time ٹردے ہوئے پیو تے پتر پھپھی دے کول آئن۔ بی بی آہدی کیوں سݙائس؟ بی بی کوں ݙوک کے آہدے اماں او کھڑا آہدے قیداں رہا ہن، وطن تے ول ونڄ۔ بی بی آہدی آئی ہے اوندی مرضی نال، ویساں اپݨی مرضی نال۔ اوکوں آکھ میݙے مطالبے ہن۔ اماں کیہڑا مطالبہ؟ بی بی آہدی میݙا پہلا مطالبہ بھرا دی مجلس کریساں۔ بی بی آہدی میݙا ݙوجھا مطالبہ ترائے محمل۔ او گھن 53 آئی آئی، منگدی ترائے پئی۔ واہ واہ، واہ واہ۔ زندگی، زندگی ہووے، میں بسم اللہ کراں۔ جی بابا جی، ایہ نیاز حسین، ہتھ ٻنھ کے سید آہدا، ایہ مطالبے سݨو چا، تے ممبر سید آہدے جوانیاں ماݨے سید زادے دے حوالے کر۔ بی بی آہدی ہے ترائے محمل۔ بی بی آہدی ہے میݙا ٻیا مطالبہ بشیر مہاری۔ جݙاں آکھس بشیر مہاری، اماں شام دے لوکاں دے ناواں توں واقف ہے؟ بی بی آہدی واقف نہ ایہو بشیر، جݙاں میݙی دربار اچ پیشی ہووے ہا، ترکا کریندا ہویا آوے ہا، اکھاں تے پٹی چا ٻدھیندا، کنڈ کر کے آہدا، بھرا دے رلے کس ڳئی ہوویں ہا، تیݙی جتی شام نہ آئی۔ واہ واہ، زندگی ہووے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ اکبر آہدا بابا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ بشیر مہاری۔ بی بی آہدی ہے شہداء دے سر، کربلا دی لٹ۔ جݙاں لٹ دا نام آیا تے اماں ساکوں کہیں ہک لٹے۔ بی بی آہدی ہے لجپال پیو دی دھی آں، میں لٹ نہ منگاں ہا۔ او لٹ اچ میݙیاں ݙو قیمتی چیزاں ہن۔ اماں کیہڑی؟ بی بی آہدی ہے ہک میݙی ماء دی چادر، ٻئی او مندری، جیڑھی مندری نہیں ڳئی، میݙے بھرا دی انگل نال ڳئی۔ واہ واہ، واہ واہ، زندگی۔ جوانیاں ماݨے، جوانیاں۔ اے ݙو ترائے بڑے اوکھے مطالبے نیں۔ ایہ تیݙی سمجھ اچ آ ڳئے، مکاݨ ہو ویسی۔ بی بی آہدی ہے کربلا دی لٹ۔ اماں ٻیا مطالبہ ایہو سݨائے۔ بی بی آہدی ہے میݙا ٻیا مطالبہ ہے، اڄ توں بعد کوئی کمینہ کہیں سید کن بیعت نہ منگسی۔ کہیں سید کن بیعت نہ منگسی۔ ایہو مطالبہ سݨائے نیاز حسین۔ ایویں بی بی ٻاہندی ٻاہندی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ سجاد دی ݙاڑھی چمی ہس۔ بی بی آہدی ہے میݙا ٻیا مطالبہ، یزید کوں آکھ میکوں لکھ ݙیوے، عورت جتنی مجرم ہوسی اڄ توں بعد کڑیا نہ پیسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او میں قربان ہو پواں، میں قربان۔ جی بابا جی، میں بسم اللہ کراں۔ اڄ توں بعد کڑیا نہ پیسی۔ میݙا تہاݙے اتے سوال ہے، بڑے پراݨے عزادار ٻیٹھے ہو۔ اللہ گواہ ہے، کوئی ایہو جیہاں قانون اڄ تک بݨ ڳئے، عورت جتنی مجرم ہووے، جتنی مجرم ہووے، بے شک قاتل ہووے، کڑیاں نہیں پیندی۔ اللہ گواہ ہے، اڄ دی عورت قتل کر کے کڑیاں نہیں پیندی۔ کیڑھا قصور ہا علی دی دھی دا، نو بھرا مرا کے اللہ گواہ ہے، مقتل اچ کڑیاں پاتی کھڑی ہے، آہدی کھڑی ہے جاڳ بھیݨ شام، آہدی کھڑی ہے جاڳ میݙے ہتھ رڄ۔